آلی سائیڈ پر پہنچی گئے ہوئے آں۔ اور اس سائیڈ پر اساں کیاں آئے آں اور کس وجہ تو آئے آں۔ نتیجہ منگلا ڈیم نی کیا کچھ صورت ہے، او تساں تکی ہوسی ہے۔ السلام علیکم جی، امید کرنا ہے کہ تساں سارے ول ہوسو۔ میں لقمان علی، تساں تکنے پے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، اس ٹائم موجود ساں گھر ہی، ویڈیو سٹارٹ کرنا پیا۔ تقریباً 9:30 نا ٹائم ہے۔ تے باقی اج دیہاڑی جے کچھ ہونا تساں دسنے آں۔ موسم نے تساں پائے جائے، موسم دھند پئی ہوئی ہے۔ پچھلی سائیڈ شاید دی گل تساں تکی کوئی دھند تھوڑی گھٹ ہوئی گئی ہے، مگر اے ہے کہ موسم سردی کافی زیادہ ہے اور بارش کوئی ہونی پئی، اور امید کرنے آں کہ بھئی بارش انشاءاللہ اللہ تعالیٰ حکم نال جلدی ہوسی ہے۔ اور اج دیہاڑی کیا کچھ ہونا، کیا کچھ تساں دسنے آں، اور تساں کی تھوڑی جی پتہ لگسی ہے۔ اس لیے آخیا کہ ویڈیو تساں پوری تکنی ہے۔ ہاں جی دوستو، اس سائیڈ تکی موسم نی اپڈیٹ اج ماشاءاللہ جی آ۔ موسم اس ٹائم بہت ہی خوبصورت ہے۔ دھپ نکلی ہوئی ہے ماشاءاللہ جی، اج دھپ اج نکلی ہے تقریباً 2، 3، 4 دن بعد۔ اس تو پہلے دھپ نکلی سی ہے، اور پھر دوبارہ نکلی ہے۔ ہاں جی دوستو، تساں پچھلے دو کلپ تکے ہوسن، جیڑا کہ ویڈیو سٹارٹ کیتی سی ایک نوی، تے او تساں تکے ہوسے۔ اس تو بعد ہن پہنچی ہے نیچے اپنا پوٹھا شیر ہی ڈھوک کسرا آلی سائیڈ پر۔ اس سائیڈ پر اساں کیاں آئے آں اور کس وجہ تو آئے آں، اے تساں کی دسنے آں تھوڑی دیر جی آ۔ اور اس تو پہلے آئے خوبصورت ویو ماشاءاللہ جی چیک کری کرو کنکاں نا۔ تقریباً ہر ویڈیو وچ تساں کی لازمی دسنا ہونا ہے، کنکاں نے حوالے نال اپڈیٹ وی دینا ہونا ہے۔ خوبصورتی کنکاں نی کیا کچھ صورت ہے۔ اور اے وے جی ویو خوبصورت۔ اور آئی سائیڈ پہ جی موسم نی اپڈیٹ وی تساں دیو نا۔ موسم ماشاءاللہ جی اس ٹائم آزاد کشمیر دے اندر بہت ہی خوبصورت ترین موسم ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ باقی دھپ وی نکلی ہوئی ہے، جھڑ وی ہے، کیونکہ راتی بارش ہوئی ہے اور تکی کنو کہ جھڑ اجے وی پے ہوئے۔ بارش نا پروگرام بننا پیا، دعا ہے کہ بارش ہوئی جائے، کیونکہ راتی تھوڑی جی بارش ہوئی ہے۔ اور باقی مزید اگے دوئے مہینے وچ بارشاں دسیاں ہوسن، اگے تکی جاؤ ہن جس طرح اللہ تعالیٰ کی منظور۔ اور جیڑی اج نی ویڈیو ہے، اس نا تساں ٹائٹل یا تھمبنیل تو اندازہ لائی کندا ہوسی ہے۔ بالکل جی آ، اج تساں کی اپڈیٹ دینے آں دوبارہ 2024 وچ منگلا ڈیم نی کیا کچھ صورت حالات ہے، کیونکہ سننے نے اندر آیا کہ منگلا ڈیم نا پانی دوبارہ چڑھنا پیا۔ جلنے آں مزید نیچے تساں کی دسنے آں۔ اور نیچے جائی رہے ساں جی آئے خوبصورت ویو تکی کرو۔ باقی اس سائیڈ کوئی بندے گئے موٹر سائیکلاں پر وی نیچے اپنی تکنا کنکاں آلی سائیڈ پر کے تکنے واسطے۔ اور اساں بالکل ہی نزدیک ہی پہنچی گئے منگلا ڈیم نے کنارے۔ تساں کی دسنے آں کیا کچھ صورت حالات ہے۔ اور ڈیم دوبارہ چڑھنا پیا کہ نہیں، اگر چڑھنا پیا تو اس نی کیا کچھ ریزن ہے، جتھا جی ہمارا ذہن ہے تساں کی دسنے آں۔ اے جی اے وا خوبصورت ویو ساڑے اپنا علاقہ پوٹھا شیر آزاد کشمیر نا، نیچے ڈیم نی سائیڈ پر۔ اور اگے آئی رہے ہیں، جائی رہے ساں نیچے نی سائیڈ پر، اے چیز نظر آئی ہے جی آ۔ اتھوں اندازہ لائی کنو، اے سیٹ کسے بنائی ہوئی بٹے نی تے بیٹھا رہیا۔ نال ہی آئی سائیڈ پر یہ لگا ہوا بٹا۔ اے کیوں لگا ہوا ہے تساں دسنے آں۔ اگر تساں پتہ ہوسی ہے کہ کچھ ٹائم پہلے ڈیم صحیح چڑھیا ہوسی، پر اس ٹائم یہ اتھا کوئی شکار کرنا رہیا، اے ڈنڈا لگا رہیا۔ باقی آئی سائیڈ کوئی بیٹھا رہیا، ڈیم آئی جا ہوسی ہے۔ اور اس علاوہ تساں سوچی رہے ہوسو کہ بھئی ویڈیو ایک دو بنائی، دو ترے ویڈیو بنائی، پھر غائب ہو جانا۔ بالکل جی ہے، بس تھوڑا جہا ہور ہی کم ہونے، جنہاں کی وجہ سے تھوڑا جہا بزی ہو جانا۔ پر انشاءاللہ ٹرائی کرنا ہے کہ روز تساں کی دوئے تریے دیہاڑے ویڈیو لازمی تساں کی خدمت وچ پیش کیتی جائے، خوبصورت خوبصورت ویڈیو۔ اور اے وے جی خوبصورت ویو جیڑا کہ تساں کی دسی دیاں، کیونکہ پہلیاں ویڈیو وچ جی تساں دسیا، تے ہن پھر دسنا پیا کہ ادھر تساں خاص کری منگلا ڈیم آلی سائیڈ پر ایسو، تے ماشاءاللہ جی تساں کی بہت ہی خوبصورت ویو لبھسی ہے کنکاں نا۔ اور اس ٹائم بالکل ہی پہنچی ہے منگلا ڈیم نے کنارے، جس طرح کہ تساں دسیا سی شروع تو دیر پہلے۔ اے تکی کنو جی۔ باقی اے جو تساں کی نظر آئی رہیا، اتھوں جی کوئی اپنا بندہ رار پار ہونے موٹر سائیکلاں پر یا پیدل ہی، کیونکہ چکڑ بھی ہے، تساں تکی سکنے ہو سامنے سامنے۔ اور تساں کی مین چیز دسنے آں، اے نالا تساں تکی کنو کہ بھئی اس نالے وچ اس ٹائم پانی کونی ہے۔ انشاءاللہ ٹرائی کرساں کہ پھر کچھ دیہاڑے بعد اچھاں اور تساں دساں کہ پانی چڑھیا کہ نہیں چڑھیا۔ باقی پانی دوبارہ پھر اے پہنچی آیا وا۔ اور جی اے ڈیم نے کنارے سائیڈ پر پہنچی آیا وا۔ اور ہوا بھی ماشاءاللہ جی کافی زیادہ ٹھنڈی ہو چکی ہوئی ہے اور نال ہی دھپ بھی لگتی ہوئی ہے۔ تساں پتہ ہوسی ہے کہ بھائی اج دوبارہ تساں دھپ دسی ہے کافی دیہاڑے بعد، یا ایک شروع تساں کلپ تکیا ہوسی ہے، اسی بھی او کلپ میں تقریباً ہوئی گئے 4 اک دیہاڑے پہلے بنایا سی، 3، 4 دیہاڑے پہلے۔ تے اس ٹائم بھی دھپ سی، پر پھر دوبارہ دھند پئی جانی ہے، پر موسم تھوڑا جہا عجیب جہا، پر راتی شکر الحمدللہ بارش ہوئی ہے۔ اور ڈیم نا پانی جی بالکل ہی جس حالات کیا لگ رہے پے کہ ڈیم نا پانی چڑھنا پیا۔ باقی میں تساں کی بھی آئی بھی جگہ دسی ہے کہ اتھا بھی انشاءاللہ ٹرائی کرساں کہ دوبارہ اچھاں۔ یہ جگہ پھر تساں کی کوئی کنفرم نہیں دساں کہ پھر تو صاف کلیئر ہو جاسی کہ ڈیم نا پانی چڑھیا کہ نہیں چڑھیا۔ اور اے جا تکی کنو جی، اتھوں بھی آپ کو اندازہ لائی کنو پانی نے کیا خوبصورت حالات ہے، پانی چڑھنا پیا۔ اور جی، اے پہلے اتھے اپر کھلتے ہوساں، اے تساں کی دسی رہے ساں کہ جی تھوڑا سا مطلب اے تو اپر کھلی پہ تھلے دسی رہے ساں۔ ہن سوچیا کہ مزید تھوڑا جہا نیچے جلیا جائے، پھر تساں کی دسی جی صورت حالات کیا کچھ ہے۔ ہاں جی دوستو، تساں کی دسیا سی، او تو اپروں پہلے کھلی، تے ہن تھوڑا نیچے آئی گیا۔ مزید تساں کی دسنے آں منگلا ڈیم نی صورت حالات 2024 وچ۔ اے تساں کی دسی جی اساں جی آ کہ آئی جاؤ تکی کنو کہ اتھوں کوئی بندے رار پار ہونے رہے چکڑے وچ ہی، کچھ موٹر سائیکل بھی رار پار کیتے، ٹائراں نشان بھی لگے ہوئے۔ اے وچ یہ نالا پانی ہے نا، کیونکہ جس بندے مکی پھر دسیا، انہاں سچی دسیا کہ اتھا تکیا صورت حالات منگلا ڈیم نی، جدوں پتہ یہ لگنا پیا کہ منگلا ڈیم پانی دوبارہ چڑھنا پیا۔ سوچیا کہ اتھا جلیا جائے، دسیا جائے بن ڈیم نی سائیڈ پر۔ نال اے کنکاں نی صورت حال تساں دساں کیا کچھ ہے۔ باقی ڈیم نی مزید یا مین کم سی ہے، او اج تساں دسنا سی ہے اپنا منگلا ڈیم نی اپڈیٹ کہ کیا کوئی صورت حال کیا تے جیڑا کہ تساں نے سامنے ہی ہے۔ اور اے تکی کنو جی آ، اے ڈالا ہی ہے، بتا سی ہے۔ پانی کافی ٹائم چڑھنا لہنا رہیا، جس نی وجہ تو اے پانی نا نالا بنی گیا۔ باقی اے صورت حالات ہے۔ اور ڈیم نا پانی جی ہے، اے بالکل ہی نال نیچے آ۔ اور اے تکی کنو جی آ، کچڑ بھی بہت زیادہ آ، جیڑا کہ اتھا گیا تے اس نا او حساب سی کہ اس نا پروگرام ورلڈ جاسی ہے۔ او جیڑا کہ مشہور ہویا سی ٹک ٹاک پر، تساں سبھاں کی پتہ ہی ہوسی ہے۔ اور اے وے جی صورت حالات منگلا ڈیم نی 2024 وچ، اے نالا، باقی اے نشانی بھی اس ویڈیو وچ تساں تکی کنو۔ انشاءاللہ پھر ٹرائی کرساں کہ ادھر اچھاں کچھ ٹائم بعد، تاکہ دوبارہ تساں کی مزید واضح طور پر پتہ بھی لگی سکے کہ بھئی کیا کوئی ڈیم نی صورت حالات ہے، ڈیم مزید کتنا اور اپر چڑھیا کہ نہیں۔ اور اے وے جی راہ، کوئی پرانا راہ لگنا۔ اتھوں جانا پار، جیڑا کہ تساں کی پہلے میں بائی چکیا، اتھوں پار راہ چڑھی جانا۔ اور اے وے جی پانیاں نے راستے، جیڑا کہ پانی تساں پتہ ہے کہ کافی ٹائم ہوئی گیا وا، پانی اپر چڑھنا مد لہنا بھی ہے، جس نی وجہ تو اے نالے بنی چکے ہوئے، یعنی پانیاں نے راستے۔ اے وی تکی کنو جی آ۔ جے کوئی وی ہے صورت حالات سارے سامنے ہی ہے، سامنے سامنے تکی کنو۔ ہن جلنے ہیں جی اپنا اپر واپسی سائیڈ پر، او اپر جلی تے پھر نال ہی اینڈ کر رہے ہیں ویڈیو نا۔ باقی اے جی آ خوبصورت نظارے جیڑا کہ کری کری تساں کی دسنے پے آں۔ اور اتھوں جی اگر تساں اس پاری سائیڈ پر لگے جاؤ تے اے پھر آئی جانا اپنا ڈھوک چھپرا۔ اچھا جی دوستو، اے سی ساڑی اج نی ویڈیو، جس وچ تساں کی اپڈیٹ دتی ہے منگلا ڈیم نے حوالے نال کہ منگلا ڈیم نی صورت حال دسی ہے، اس دوسری سائیڈ پر کیا کچھ صورت حال ہے، اور باقی کنکاں نی وی اپڈیٹ دتی ہے، کیونکہ ساڑے کافی سارے بھین بھرا، چاچا، بزرگ پردیس وچ، سوچیا کہ انہاں کی اپڈیٹ دتی جائے۔ منگلا ڈیم نی کیا کچھ صورت حال ہے، او تساں تکی ہوسی ہے۔ او تکیا ہوسی نے منگلا ڈیم نا پانی دوبارہ چڑھنا پیا۔ اے کوئی پتہ نہیں کتنے دیہاڑے اور چڑھنا یا کتھے جی دوبارہ واپس مطلب اچھنا، کیونکہ مین وجہ جتھا جی ہے، ماڑے اندازے مطابق کہ کنکاں نا تساں پتہ ہے کہ سیزن ہے، کافی سارے بندیاں کنکاں راہیاں وا منگلا ڈیم نی سائیڈ پر، انہاں کی پھر منگلا ڈیم نی وجہ تو نقصان ہوئی رہیا، او وی اسے وجہ تو پانی دوبارہ چڑھنے پے، جتھا جی ماڑا ذہن آخنا پیا۔ باقی تساں اگر مزید جاننے ہو، کمنٹ وچ لازمی دسے، اور ریکویسٹ کرساں کہ اس ویڈیو لنک تساں اگے پچھے لازمی شیئر کرے، تاکہ دوئے بھین بھرا، چاچا، بزرگ کے ساڑی خوبصورتی ویڈیو تکی سکن۔ باقی تساں کی اک ہور چیز دسی ہے کہ بھئی ڈیم نا پانی کتھے جے چڑھیا، اور اک نشانی وی دسی ہے، او انشاءاللہ دوبارہ ٹرائی کرساں کہ اتھا اچھاں او تساں کی دسی سکاں، اور ریکویسٹ کرساں کہ دوبارہ پھر کہ بھئی ویڈیو لنک تساں اگے پچھے لازمی شیئر کرے، تاکہ دوئے بھین بھرا، چاچا، بزرگ کے ویڈیو تکی سکن۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملنے اک نوی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔